ماسي گهر ڪاٿي آ توهان جو؟ گهر منهنجو اڳين گهٽيء ۾ آ، ڪاٿي آ منهنجو گهر؟ اڳين اڳين گهٽي ڪندي ڪندي ماسي 15 گهٽيون ته اندر آيا آهيون. پوء هاڻي جي اڳين گهٽيء ۾ آ ته بس ڪرايو ڏي، هتئون مڙئي ٿورو پنڌ وڃ، تيل ختم ٿي ويو. تيل ختم ٿي ويو ها هي هن تي گيس تي وري تيل ختم ٿي ويو تيل ته وري پوء منهن کي مليو مٿئون مليائين 17 جاين تي بيٺو آ خراب رڪشو ڪهڙي مهل مون کي گهر پهچڻو هو ڪنهن ڪم سان مون کي وڃيس 2 ڪلاڪ ٿيا آهن 10 منٽن جي رستي تي هت بيٺو هت بيٺو هت بيٺو هت بيٺو رڪشو ڏسيس. ماسي هاڻي تباهه آهن نه گاڏي اڳي ئي خراب آ غريب ماڻهو تون تيل به ختم ٿي ويو آ ڪرايو ڏي بس هاڻي تون هوستائين وڃ. تيل ڇو ختم ٿيو آ؟ ڪاٿي آ تيل؟ تيل تي هلندو آ ڇا؟ تيل ته ملبو آ. تيل هن ۾ پوندو آ. هلايو گيس تي ٿا وٺو پيٽرول جا پئسا ٿا. هل نڀاڳا چوانء ٿي. نه لهندس هتي مان. ها هل. ماسي بدنام ته تيل آ نه هاڻي مان ڇا ڪيان. تيل آ مان کي در تي لاهه مان در تي لهندس. پوء هي به گهڻا ئي در آهن ڏس ڪنهن در تي لهه نه ڀلا هاڻي ڪهڙو مسئلو آ. پرائي گهر وڃان ڇا واڳون پرائي گهر وڃان ڇا. هي به گهر ٿي وڃ هلي وڃ هلي وڃ هلي بي حيا مان کي لاهي اچ. ماسي معنيٰ وڏي ٿي پئي آهين مون کان هاڻي مان توکي ڇا چوان بس هاڻي مون کي بخش تون ڪرايو ڏي ويٺو ته اٿئي نه چئي ٿي ڇو ڪرايو ڏيانء ڪرايو به نه ڏينديمانء مون کي گهر پهچائي آڱوٺو ٿي ڪرائي کون گاڏي خراب آ گاڏي خراب آ گاڏي خراب آ. نه نه هي الاسف کان وٺي مان هي سڄو جوهر لتاڙيندو پهلوان ڳوٺ اچي پهتو آهيان اڃا ڪرايو نه ڏيندينء. ستين بجي الاسف تون چڙهي آ متان هڪ ٿو ٿئي اچي. هت بيٺو، هت بيٺو، هت بيٺو، هت ڌڪو، هت کاٻو، رڪشو اٿس. تيل ختم ٿي ويو آهي نه پوء مان ڇا ڪيان؟ تيل ختم ٿي ويو ته مان ويٺي آهيان، وڃ وٺي آ تيل. مل پاڻ تي تيل، تئو به مل پاڻ تي، 2 ڪلاڪ ٿي ويا. هي گهر ته چئين ٿي، ان. ماري ڇڏي گرميء ۾ نڀاڳا، پهچائي مان کي. ماسي هاڻي ڳالهه ٻڌ، الله کي منهنجو لهه. ڀلا هيئن ڪر، مان به ويهان ٿو. ڌڪو ڏي ڀلا دوست ۽ ڪاهي هلي توکي ته لاهيان. مان گاڏيء کي ڌڪو ڏيان، مان گاڏيء کي ڌڪو ڏيان، بي حياء مان گاڏيء کي ڌڪو ڏيان. مان چيو هاڻي ڪرايو ڏي بس ڇڏي ته ٻي ڳالهه. ڇا جو ڪرايو، ڪرايو ڏيان، مان جيستاڻي منزل مخصوص تائين نه پهچندس ته ڪرايو نه ڏينديمانء، هڪڙو روپيو به نه ڏينديمانء، ٽڪو به نه ڏينديمانء، هي آڱوٺو ٿي ڪرائي کئون. منزل پهچي وئي آ باقي مقصود کي کڻي سڏ ڪيان ٿو اهو توکي وٺي ويندو پر مقصد ڳالهه جو جناب ڀاء هيڏي ٿا ڀاء هيڏي ٿا هيڏي ٿا ڀاء هيڏي ٿا ڀاء هيڏي ٿا هتي رهندا آهيو نه توهان جي جي پاڙي ۾ نه ماسي فضيلت مان به سڃاڻيان ته گهر به ماکي اڄ ٻڌائي ٿي ته هتي هتي اٿس نه ها ها ان کي وٺي وڃ تون سمجهه تون مقصود آن چئي ٿي منزل ۽ مقصود کي سڏ ڪر مين مقصود کي سڏ ڪيو آ هاڻي مقصود تون وٺي وڃ ته ڪرايو وٺي ڏي ماسي ڇو ٿا ويڙهوس ڪلاڪ ٿيو آ ڦيرائيندو ٿو وتي، هت رڪشو بيٺس، هت رڪشو بيٺس، وري ڪرايو ڏي. ڇا جو ڪرايو ڏيانس، مان گهر پاتي آهيان ڇا ڪرايو ڏيانس. الله صرف کان آئي آ، هت پهتا آهيون، ۽ ڪرايو وٺي ڏي، تون وٺي وڃيس. منزل تي پڄايس نه، پوء ڪرايو ڏيندئي نه. اڙي منزل تي پهتي نه، گهر ته سامهون ٿئيس نه. گهر اڳتي اٿس نه، ان گهٽي اڳي گهٽي ۾. پوء تون وٺي وڃيس. اڙي به بيهه ته سهي. بس بابا چڱي جو دوري ناهي، توهان سان ڳالهائڻ ڏي سهي. هڪ. هل هاڻي هل هل، ڪرايو ٿي ڏيانس، ڪرايو ڏيانس، چڱو مڙس ٿيو آ، ڪرايو ڏيانس. آڱوٺو ٿي ڪرائي کئون، بي حياء ڪنهن جاء جا دڳ تي لاٿو ٿي زائفا ماڻهو ڪئي تنهنجي غيرت آ. تون ويهه ويهه مان ڌڪو ڏئي به کڻي ايندم مون کي ڪرايو کپي بس. ڌڪو ڏئي به گهر پهچائيندو، ڌڪو ڏئي منهنجو ڏٺل آ دڳ مان انڌي ناهيان مان پاڻ ويندس. توکي نه رڪشي کي ڌڪو رڪشي کي ڌڪو ڏيندم. اڙي ماسي مون کي ڪرايو ڏي. هيڏي ڳالهه ٻڌ، هي مان ڪاڏي وڃان؟ اڙي نه ڪرايو وٺي ڏيو. اڙي مون کي ڪرايو ته ڏي. اڙي مون کي ڪرايو نه ٿي ڏي ري. اڙي مون کي ڪرايو ته ڏي. او ماسي، او او ماسي ڪاڏي وئي؟ اڙي رڪشي مان به گم ٿي وئي جاڏان ڪاڏان. ڪيئن توکي هلايان، ڪيئن پيٽ پاليان. تيل به تو مان ختم ٿو ٿي وڃي. تون ڪڏهن به ماسي الائي ڪاڏي وئي. هاڻي وڃ تون به پنڌ، مان به پنڌ ٿو وڃان.